کراچی میں واقع ایرانی قونصلیٹ میں ایران کی 46ویں سالگرہ کی تقریب منعقد کی گئی۔ تقریب کے مہمان خصوصی گورنر سندھ کامران خان ٹیسوری تھے، جبکہ وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ، ایم کیو ایم پاکستان کے سینئر رہنما ڈاکٹر فاروق ستار، سابق وزیر اعلیٰ سندھ سید قائم علی شاہ، ایرانی سفیر اور ایرانی بحریہ کے کمانڈر، ویژنری گروپ کے چیئرمین احمد اقبال بلوچ سمیت مختلف ممالک کے قونصل جنرل بھی موجود تھے۔ اس موقع پر قونصل جنرل حسن نوریان اور دیگر سفارتی عملہ نے مہمانوں کا پرتپاک استقبال کیا۔ تقریب سے خطاب کرتے ہوئے گورنر سندھ کامران خان ٹیسوری نے کہا کہ انقلاب ایران دنیا بھر کی مظلوم عوام کے لیے امید کی کرن تھا۔ انہوں نے مزید کہا کہ ایران سے جن مفاہمتی یادداشت پر دستخط ہوئے ہیں، میں یقین دلاتا ہوں ان پر عمل یقینی بنائیں گے۔ تقریب میں ویژنری گروپ کے چیئرمین احمد اقبال بلوچ، زباد بلوچ اور قونصل جنرل حسن نوریان نے وش نیوز سے بات کرتے ہوئے بتایا کہ مروچی ایران ءِ 46می سال روچے۔ اے درگت ءَ ما ادا اتکگیں ایرانی قونصلیٹ ءَ، اشاں مارا دعوت داتہ، ما اشانی منت ءَ گریں۔ ایران ءَ سک زیادہ بلوچ آبادیں، ایران ءِ مزنیں حصہ ءِ تہا بلوچ یک صوبہ ہم است۔ درا مردماناں اے سال روچ مراد بات کہ ایران اور پاکستان 1970، 40 و 70 ءِ رند یک شریں ہمساہگے جوڑ بوتگ ءَ اور جو بارڈر ہے بلوچستان ءِ، پاکستان ءِ بارڈر جو بلوچستان ءِ سیم سر ہے، اودا دوئیں نیمگا جو استاں بلوچانی سک باز آبادی ہے۔ تو اے مرچی پروگرام اشاں اڈ داتا، ادا سندھ ءِ وزیر، مستریں وزیر مراد علی شاہ صاحب اتکا، ادا گورنر اتکا، تو ادا یک مزنیں اشانا پروگرام برجم داشتا۔ تو ما اے پروگرام ءِ درستاں باز باز مراد بات گوشاں، بلوچانا بھی ہم گوشاں و ایران ءِ ہرچ کنڈ کنڈا مردم نشتگ۔ منتوار۔ مرچی تقریب کہ استیں تے ایران ءِ ریولیوشن ءِ جو ہیں 46th اینیورسری استت، باز شر تقریب استت۔ اے گورنر صاحب اور سی ایم صاحب آیگ اچ تو ہمیں محسوس بیت کہ تعلقات گیشتر بیان رونت اور آیانا بر بھی ہمیں چیز بارے تا کرتا کہ مارا دوئیں ملکان اور کار کنگ لوٹی، دومی ملکانی واسطہ مارا اور کار کنگ لوٹی، تو اور مسلم کنٹریز آپس توکا ہمکا آئینی توکا بھائی چارہ بیت، ہمکا شرتر ہیں۔ بلوچ راج میں ہما کہ ایران توکا نشتا یا ہما کہ میں بارڈر توکا طرفا نشتگن، آئینی واسطہ بھی یہ شرتر بیت۔ یک ٹریڈ ہے، یک آئی ایکسپورٹ ہے، مواقع پیدا بیند، آرٹ مواقع پیدا بیند، تو کلچر ہی یک طریقہ ہے استن تعلقات بنائینگے۔ اور مرچی ایونٹ توکا بھی ہمیں درو ابر بوتگن، تو امید ہمیش انت کہ انشاءاللہ چیز شر بینت۔ Tonight we celebrated the 46th anniversary of the Islamic Revolution in Iran. And we are very delighted that many people and top officials of the Sindh government, including Honorable Governor of Sindh and also the Chief Minister of Sindh, the ministers, the advisors to chief ministers, the consul generals, the leading businessmen, and many other distinguished guests joined us, and they have shared their congratulatory message to the Iranian government and Iranian nations. So let me take this opportunity to once again emphasize the strong relations between Iran and Pakistan, and we are trying as a diplomats to make bridges between both countries and make it much more stronger and strengthen bilateral relations between Pakistan and Iran. And we hope that we can utilize all of these opportunities for much better future between two countries, inshallah. قونصل جنرل حسن نوریان کا مزید کہنا تھا کہ انقلاب کا دن ایران کی حالیہ تاریخ کا سب سے اہم دن ہے۔ 46 برس پہلے پہلوی حکومت کا خاتمہ کر کے ایسا اسلامی نظام قائم کیا گیا جس میں حکومت غیر ملکیوں کو نہیں، عوام کو جوابدہ بنائے گی۔ وش نیوز، کراچی، سندھ۔